ہݨ میرے بھرا، جتھے جتھے ساݙی آواز جا رہی ہے یا جتھے جتھے لوک سانوں دیکھ رہے نیں، اوتھے اوتھے کھلو جاؤ۔ ہݨ کسے نوں کوئی ٹینشن نہیں، بیٹھ جاؤ۔ اے درخت توں ڈگیا، ایہدی ٻانہہ ترٹ ڳئی۔ ڈاکٹر کول چلے ڳیا، ڈاکٹر جا کے آہدا، ڈاکٹر صاحب، میری ٻانہہ ترٹ ڳئی، مینوں کوئی دوائی تے ݙیو۔ اوہنے ایہنوں کیڑے والی دوائی ݙتی، آہدا، ڈاکٹر صاحب، ترٹی ٻانہہ، دوائی کیڑے والی۔ ڈاکٹر آہدا، تیکوں کیڑا تے توں درخت تے چڑھیا ہیں۔ اے درخت توں ڈگیا، ایہدی انگل ٹٹ ڳئی۔ ہک بندے نے کہیا، یار، میری انگل تے چاڑھ۔ اوہ کہ انگلاں میرا بھرا چڑھاندا، میں چپے چڑھاؤنا۔ اے تے ہݨ ڈرامے 'چ کم کردا، پہلے پیندا ہئی۔ اے گھر دی کنڈی کھڑکائی، اندروں مائی نکلی، اوکوں ݙیکھ کے آہدا، اماں ٻڈھڑ، تیرے پنجاں پتراں دی خیر تھیوے۔ آہدی، کیوں، چھیویں نے تیری بھیݨ کڈھی ہے؟ او کڈھی ہے تے اوندے وچ او پیدا تھئے۔ کون؟ لائٹ والا۔ میں ہک دن انہاں دے گھر ڳیا، میں تہانوں ہاسے والی ڳل سݨاݨ لڳا میرے بھراؤ۔ ہک دن میں ایہدے کول گھر ڳیا، جا کے کنڈی کھڑکائی، اے گھر کائنا ہئی، ایہدی رن اندر دھاندی پئی ہے۔ کنڈی جو ٻاہروں کھڑکی، ایہدی رن اندروں دھاندی دھاندی اوہے ٻاہر آ ڳئی۔ میکوں ݙیکھ کے بڑی شرم آئی، میں کہا، فیض دی رن ساݙی بھرڄائی ہے، او بھرڄائی ونڄ اندر کئی شے پا تے آ۔ اندر ڳئی ہے، ہوائی چپل پا تے آ ڳئی ہے۔ ہاں، کیا ہے؟ اماں دے کپڑے پاوݨے نو۔ میں وی ایہدے گھر کے کنڈی کھڑکائی، ایہدی سواݨی وی نہا رہی ہووے تے اوویں آ ڳئی۔ میں کہا، بھابھی، کجھ پا کے آ۔ کہندی، توں کاہدے واسطے آیا ہیں؟ مینوں آکھیا، کھوتی دے ٻچے، اوہدے سامݨے میریاں تعریفاں کرنیاں، لاہور توں آئی ہوئی ہے۔ یار، تیری مہربانی۔ میں اس کے ساتھ پڑھی لکھی ڳالھ کروں گا، شہر کی باتیں کروں گا۔ اے پنڈ دی، وستی دی، دیہات دی ڳالھ نہیں کرنی، شہر دی ڳالھ ہی کرنی۔ بلاؤ۔ چلیں، آپ کی زوردار تالیوں میں فلم سٹار، رستہ دے دو بھائی جان، تم کہہ رہے تھے۔ رستہ چھوڑو بھائی جان۔ آپ کی زوردار تالیوں میں فلم سٹار زارا چودھری، زوردار تالیاں۔ کیہو جیہا علاقہ ہے، آ ڳئے ہیں استاد جی، لڳدا انڈیا چ آ ڳئے ہیں اسی تو۔ تالیاں، تالیاں، تالیاں۔ آ، ٻہہ جاؤ اوئے، ٻہہ جاؤ اوئے، او تینوں کیڑا لوے۔ کدھر ہے؟ یہ کیا ہے؟ یہ جھمکے۔ یہ لمکے کیوں ہیں؟ گرمی کی وجہ سے۔ اچھا، یہ گرمی کی وجہ سے لمکے ہیں؟ جی ہاں۔ آپ کے پاس بھی ہمارے والا سیٹ ہے؟ ہاں، وہ۔ اس کے پاس کون سا سیٹ ہے؟ چھیتی دس۔ دس، ٻچی دا کی لینا، چھیتی دس۔ جان۔ جان۔ جی۔ یہ کیا لگتا ہے تمہارا؟ میں نے اسے دل دے دیا ہے۔ کیا کیا ہے؟ دل دے دیا ہے۔ تو نے اس کو دل دے دیا؟ او کون؟ چول کی دھی ہے، تم نے کیا کر دیا؟ کیا کر دیا؟ اس کو، کتے کے پتر کو کوئی رستہ نہیں دیتا، تم نے دل دے دیا ہے۔ اس کو گھر میں کوئی روٹی نہیں دیتا، تم نے دل دے دیا ہے۔ اس کو کوئی کرائے پہ سائیکل نہیں دیتا، تم نے دل دے دیا ہے۔ اس کو رش میں کوئی انگل نہیں دیتا، تم نے دل دے دیا ہے۔ ٻہہ جا بیٹا، ٻہہ جا، انشاءاللہ خانہ خراب ہوئے گا، جیڑھا وی مار ڳیا ہے۔ تے او جگہ تہاݙی پئی ہے۔ ٻہہ جا، ٻہہ جا، ٻہہ جا، ٻہہ جا۔ بھائی، روٹی کھلݨ والی ہے، ٻہہ جاؤ۔ بڑا اوکھا علاقہ ہے یار۔ بھائی جان، پچھے شور نہیں کرو، تہاݙی آواز نال ساݙی آواز ساری ڈسٹرب ہوندی۔ مہربانی، مہربانی۔ جان، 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 پوچھو اسے، اللہ کا دیا ہمارے پاس کتنا کچھ ہے۔ جی ہاں۔ بڑا امیر بندہ ہے۔ جی۔ سمندر میں ٹانگے چلتے ہیں۔ اوئے ٻہہ جا اوئے توں۔ او 9 مہینے کیویں کڈھے نی؟ ٻہہ جا اتھے۔ جان۔ جی۔ جان، اسے پوچھو، اللہ کا دیا ہمارے پاس بڑا کچھ ہے۔ ہاں جی، تین فیکٹری ہیں اس کی۔ ہاں جی۔ جی ہاں۔ ہاں، کوثر، شمیم تے نسرین۔ کیا مطلب؟ فیکٹریاں دے ناں نیں۔ ناں رکھے نا، اللہ کھوتی دے پتر۔ کوئی چنڳی جیہی چھڈ۔ بڑا اچا خاندان ہے۔ ہاں۔ جی ہاں۔ راجپوت۔ ہاں۔ جی۔ کوئی دور ہوندا ہئی تلواراں چک کے گھمدے سن۔ جی۔ اڄ کل شلواراں چکی پھردے۔ کیا؟ دس از دا پورا کھوتی کا پتر ہے۔ شکر ہے بھیݨ دی اولاد پچھاݨ لئی۔ جان۔ جی۔ جان، میں جب آپ کے پاس لاہور میں آیا تھا نا، جی ہاں۔ اس کے پاس کرایہ نہیں تھا۔ جان، یہ سچ کہہ رہا ہے۔ وہ کیسی بات کر رہی ہو جان، میری اپنی بڑی گاڑی ہے۔ ہاں، گاہ کھاندی ہے۔ یہ کیا کہہ رہا ہے؟ تینوں آکھیا شہر دی ڳالھ کرنی، ایک۔ یار تہاݙی مہربانی میرے بھراؤ، خاموش ہو جاؤ۔ تہاݙی مہربانی، بیٹھ رہے۔ او یار چپ کر جاؤ، خدا دا نام منو میرے بھراؤ۔ او خدا دی، اتنا ڈرامہ کر کے نہیں تھکنا جتنا اساں ایویں تھک ڳئے۔ چل ٻولدا رہ۔ جان۔ جان۔ جی۔ جان، میں جب آپ کے پاس لاہور میں آیا تھا نا، جی۔ وہاں کتنا مزہ آیا تھا نا۔ کس کو؟ کس او روٹی کھادی ہے یہ۔ اوئے بکھی رن دا پتر ہے۔ جان، ہر چیز دا اپݨا مزہ سی، لیکن ہک چیز دی سمجھ نہیں، او کیا ہے؟ کیا؟ او جیڑھی لمبی جی ڈبل روٹی ہے، اونوں وچوں وچ چھری نال کٹ تے اتے شامی، سلاد، کیچپ، آنڈا رکھ کے، او ݙوہاں نوں ملا کے نہیں کھاندے، بھلا اوکوں کیا آہدے نے یار؟ اے وڑگڑ، وڑگڑ۔ ہاں؟ وڑگڑ، وڑگڑ۔ یار، یہ کیا کہہ رہا ہے؟ وڑگڑ، وڑگڑ، اللہ، اللہ۔ او ݙوہاں نوں ملا کے نہیں کھائیدا۔ برگر کی بات کر رہے ہو؟ وہ وڑگڑ۔ میں جان آپ کو یہی بتا رہا تھا، ایسی چیزیں بڑے بڑے شہروں کے اندر ملتی ہیں۔ جی۔ ہمارے ادھر ایسی چیزیں نہیں ملتی۔ تو ادھر کیسی چیزیں ملتی ہیں؟ اساں پھوسی تھپ کے تندے نے۔ یہ پھوسی کیا ہوتی ہے؟ پھوسی کا نہیں پتا؟ نو۔ میں آپ کو سمجھاتا ہوں۔ اوئے، اوئے۔ او انگلش پڑھی لکھی، توں ماں دی پھوسی۔ تے میں انہوں انگریزی سمجھاؤں۔ انگلش؟ یس۔ ناٹ پھوسی؟ نو۔ دس از دی منجھ کا اوور فلو۔ یہ منجھ کیا ہوتی ہے؟ منجھ کا نہیں پتا؟ نہیں۔ What does the کالا دھوت پنڈوز؟ ٹو کنوز، ٹو سنگوز، ون پچھوز، چار لتوز، چار ببوز۔ پھر منجھ کو چوز۔ منجھ چووݨی آندی ہوں؟ نہیں۔ تینوں میں سکھاؤنا۔ کیسے؟ فرض کر، اے منجھ کھلوتی ہے۔ اللہ، اللہ۔ آ، کرو ٹرائی۔ ہاں، ہٹ۔ اوئے توں مجھ؟ یس۔ او تیکوں کہیں نے اے نہیں ݙسیا کہ پہلی دھار مجھ دے منہ تے مریندے نے۔ اینوں کسے نے نہیں ݙسیا، پہلے کٹا چھڈدے نے۔ جان، یہ کٹا کیا ہوتا ہے؟ ایک سجا ہوتا ہے، کھبا ہوتا ہے۔ جان، یہ کیا کہہ رہا ہے؟ جان، اس کے کہنے کا مطلب ہے کہ ہک قلعے کے ساتھ ݙو بندے ہوندے نے۔ کٹا، کٹا نیم سنڈا۔ یہ سنڈا کیسا ہوتا ہے؟ یہ منجھوں کا الیکٹریشن ہوتا ہے۔ یہ کیا کرتا ہے؟ یہ ٹانگیں اٹھا کے بلب لگاتا ہے۔ جان، یہ کیا ہے؟ صحیح کہہ رہا ہے، ٹانگیں اٹھا کے بلب لگاتا ہے، پیچ کس تلوں توں نہیں پیا آتا ہے۔ ہاں جی، پھر وہ آتا ہے۔ کون؟ لائٹ والا۔ او چھڈ دے جی، سوچے سانوں کیڑا، تینوں ساݙے کولوں ہی وݙا ہے۔ او کھوتی دے پترا، تیکوں آکھیا شہر والی ڳالھ کر، توں ماں دا سنڈا، کٹا۔ جیڑھے پترا عورت دی خاطر یار نال لڑن ݙے۔ ہاں؟ بچپن دے بھرا نال۔ ہاں۔ سچ کہندے نے سیاݨے، عورتاں بندے مرواؤندیاں نے۔ ہاں۔ یار یار نہیں رہݨ ݙیندیاں، بھرا بھرا نہیں رہݨ ݙیندیاں۔ ہاں۔ توں سدھی ڳل کر۔ کی؟ دو بندے ہیں۔ دو بندے۔ تیری غیرت تے لعنت ہے۔ غیرت ہووے تاں ٹکٹ لڳے سا۔ جان۔ جان۔